سلام ቤተሰብ ከመይ ኣለኹም ደሕና ዲኹም? ኣነ ሰላም እየ እግዚአብሔር ኣምላኽ ይክበር ይመስገን። ከም ሰላም ለኽዎ ድማ ሰላም ትኾኑ ማለት ተስፋዬ እንኳዕ ድማ ብሰላም መጻኹም ለበድላይ ትብላወልኹ ሓደሽትኩም ሰብስክራይብ ነበረትኩም ድማ ላይክ ኮሜንት ላገርኹም ምብርታዕኹም ኣይፈለኒ ስለ ትገብሩለይ ድማ ካብ ልብና መስገንኹም እምበር ሎማዓንቲ ደሞ ብጣዕሚ ኣዝያ ተሕዝን ዛንታ ይሕዘልኩም መጽየኒኹ ግን ደሞ ክትመሃርላ ስለ ዘለኩም የምጽእ እያምበ ኣዝያ በተለይ እንዴ በቃ በጣም የመሕዘነት ከመጀመሪያ ክሳብ መጨረሻው ተከታተልዎ ማለት እዩ። ግን ህይወትኩም እያ ክንመሃር ስለለኾነ ብዝኸ ሰዓት መብራህርህ ብዙሕ ኮኩም ኣይኽእሊ ማለት ይርድኦኩም እየ ግን ደሞ ሃምቲ ኩሉ ግዜ ዝብለኩም ኩሉ ግዜ ኣሕና ምስ በፅሐና ብዙሓት ነገራት እናስተውዕል ማለት እዩ። ኣብዚ መምህር ለይ ትገረ መምህር ለይ ትኽለኒ ይብሉ ወለዲ ብዙሓት ሰባት ካነ ተምሃሩ ዝብሉ ብዙሓት ኣለዉ ብዝኸሳዕ ሶሻል ሚድያ ካብ መጸስ ብዙሓት ኣለዉ መምሃር በቃ ብዛዕባ ሓዳር ብዛዕባ ፍቅሪ በቃ ኣብ ህይወቶም ዝገጥሞም ብዙሓት ነገራት ኣለውና ለመይ ብዛዕባ ክልተ ሰብ ሓዳር ሒዘልኩም መጽ እኒአኹም ማለት እዩ። እና ሰናይ ጻኒሕት ላይክ ሰብስክራይብ ሸር ኣይትረስዑ ቤተሰብ ብጣዕሚ ዘመስግነኩም ዝፈትወኩም ኣርእስታ የቕረይታ ማለት ክብሪ ዝገዛ ርእስኻ ምውራድ ኣይኮነን እያ ትብል ማለት እዩ። ግን ደሞ ደው ክብለኩም የቕረይታ ማለት ክብሪ ገዛ ርእስኻ ምውራድ ኣይኮነን ንእስታት 30 ዓመት ዝኣክል ብፍቕርን ብምክብባርን ሓደ ዝነበሩ ኣዝዮም ዝፋተው ሰብ ሓዳር እዮም ነይሮም። ካብ ዕለታት ሓደ መዓልቲ ግና ብሓንቲ ንእሽተይ ነገር ስለ ዝተጋጨው ኣብ ናይ ስቕታ ዓንክሊል ተሸመሙ። ንቑሩብ መዓልታት ብዘይ ዝኾነ ምዝራብ ጸንሑ። ኣመን የቕረይታ ገለ ስልኪ ቢልኒዩ ኣብ ሕዶም ንእሽተን ናይ ትዕቢት ሓነትን ስምዒትን ስለ ዘንጸላለዎም ንምንታይ ኣነ ቀዲመ ይዛረብ ምዝብል ኣጉል ኣራዳድኣ ኣብ ህልኽ እዮም ሰሙናት ምስ ዘሕልፉ። ሰብኣይ ኣብ ደገ ኣምስዩ ንገዛ ኣብ ዝተመለሰሉ ምሸት ንበዓልቲ ቤቱ ብጣዕሚ ውቁብ ዕምበባን ኣብ ፖስጣ ዝተዓሸገ ደብዳቤን ሒዙ ናብ ቤቱ ኣተወ። እንተኾነ ግን እቲ ኣብ ማንጎኦም ዝተፈጠረ ዕግርግር ስለ ዘይሃደአ ነቲ ሒዝላ ዝመጸ ኣበባን ኣብ ፖስጣ ዝተዓሸገት ደብዳቤ ኣብ ልዕሊ ጠረጴዛ ብምቕማጥ ብዘይ ዋላ ሓንቲ ቃል ናብ መደቀሲኡ ክፍሊ ኣተወ። በዓልቲ ቤቱ ድማ ሎምስ ሕሉፍ ሓሊፍዎ ብቓሉ ከይነግረኒ ከም ውሽምኡ ብጽሑፍ ክነግረኒ ብምባል ኣዝያ ስለ ዝተበሳጨወት ነቲ ዘምጸአላ ኣበባ ይኹን ደብዳቤ ከይተገደሰት ናብ መደቀሲኣ ክፍላ ኣተወት። ብድሕርዚ እቲ በዓል ቤታ ዘምጸአላ ኣበባን ደብዳቤን ካብቲ ጠረጴዛ ከይተለዓለ ንመዓልታት ጸንሐ። እቲ ደብዳቤ ንሳ ኣየንብበቶን ንሱ እውን ኣንብብዮ ኣይበላን። ድሕሪ ሰሙን ግን በዓል ቤታ ብድንገት ብሞት ተፈለየ። ብድሕርዚ ብከቢድ ሓዘን ጓህን መዓንጣ ከብዳ ተቐረጸ። ንነዊሕ ዝበለ ግዝያት ንበይና ኣሕለፈቶ። ድሕር ምዕጻው ሓዘን ሓደ ረፍዲ ገዛ ኣብ እታላዕለሉ ዝነበረት ኣጋጣሚ እተን በዓል ቤታ ቅድሚ ማማቱ ዘምጸአላ ዕምበባን ኣብታ ዘነበረተን ጠረጴዛ ደሪቐን ምስ ረኣየተን ነታ ኣብ ልዕሊ እተን ዝሓረራ ዕምበባ ተዓሺገን ዝነበረት ደብዳቤ ምስ ረኸበታ ሃንዲዳ ከፈተታ። እቲ ካብታ ደብዳቤ ዝነበረ ሕጥቦ ጽሑፍ ድማ ከምዚ ይብል ነበረ። ዓለም በይነይ ነዚ ኣብ ማንጎና
زنصلالو عميق سقتا كصبرو دليا انت خونه جنا سقتاخي صباح اندا زايده نطعيناي سلا زفاتاتونو لومي رفتي كنتات عيناي نمفلاطنا بدكتور كيدا نيرا ناي لبي حمامي عبت عفف درجة كم زلون بزي زلخو عقن انت دقا قصيلو دما ناي من بار عدمي حصير مخانو ايو نجيرني لومي رفتي كنتات تطعيناي نمفلاطنا بدكتور كيدا نيرا ناي لبي حمامي عف درجة كم زلو بزي زلخو عقن انت دقا قصيلو دما ناي من بار عدم حصير مخانو ايو زنجرني سلازي فقري إذن تعرفنا نزلوا وحدات كذي مساخي بفقر سنيت نداس حقو كحلفو دلي ألخو أمه حداق إخي غريت أخي نسألي فقار إخي فقرخي عيتبقع قلي بجاخي غريتا تقبلكي لسانكي كفت اللي بسقتا عيتحاز اللي كاب بتعمي زفكركي عمين زلعالمكي بعلت بيتو نزدبدب أنبيبا مسودقت زرنزاح اندانا بعت سق إلى بخيات نقرقين تتع سقام زملو صوص سمعت يخون أبادي أين مرن اتقلو زحالف معلتتات اتقلو بسقتا زوق حتى ليتتات نخونتو محلاف اتاناي مزرشا قالون اتناي بينو زصورو عنزا حمامون زقودة سمعتاتون كي نقرا مماتو نزال عالم كاسا زي البسلان تعسان تقول بيبا لك يغريتا مالت كبري جزار اسخا مقراد عيكونن بلد تفصنا نانو ما عنتي مالتيو كاوزان كل جزء زغرو خوان زانتاتا نازعة وزحت زانتاتا تقريبا دي حسامي همو جن نازعة للأزياء قرمي حدا جزء كل جزء له علي قرمكم نبعث لمساني هاني يا مالتي بتلاقي خلق جزء تراجع عند مجمرة بس ما لاخم كانوا لكم تلهو تراجع عندي أزياء خباد مالت بحين حلنا نخونا نقر بعين حل لكم تحسوة لكم حد جيزة زلو يسهم زعينز حد جيزة أو حد محزنت أو حد حاولت أو حد ولد ولادي بقى بزحنا قرا لقى حد يزي بقى كبع الخت عزوت اللخام زي ندعي بزريخة كت عزوت اللخاس بقى بتالي إحنا دق سواتس بتعملنا نقرب تخوينو سيقرتا زي حتني تخوينو سو همز ليبلني تخوينو شو مجمرة تخوينو سو مجمرة لا بلنا أنا بعلي تعزوت لهم على السوشيال ميديا خدت لنا السوشيال ميديا بتري فيسبوك همستات السوشيال ميديا ناس علي تقمت تخوين خا نورمال ما تسوق خلي ما حلف جزية لسرح تقوم اللي تخوين خاجن قديتا التوها الخاية إزاز تفتصم سلالك بتلي فيسبوك تفلت وياهم لك تفتصمي لها شرط ولي خاودو جنسب أنا بزح جزية همزي يحملني زابير مسكن برقد جن يحملني بوست ابن علينا كحملني طلع جن دمك بوست قديتا سلالك أنا تبوست خاتوات صم جن السبب وش تخا هامي هام لله خير إيكايت بدقل رئيكا راح يزور له مالتيو وش تخا جن وش تماطيجن وي هامين يخص أجات عنا خوي قال الله يدو قال إنا نقولنا لمتى يو تساي وش تحمام صيرو جين دمو تعم بقميت الله مالتيو عندي أنا عقلي يا جيرة هلك تعم خبيديو عندي عقلي جيرة عندي زر خبيديو كلكم زو ترديكم على بيتسب سبسكرايب يترسعوا لايكون يترسعوا تمهاروا إذا خون المهار مالتيو بتلاقي حدار فقر أنا كل جزء خم لا بس خلت سو حدار عراتهم فليو لومي بقى زخون نجر خلنا نجر له من نجاري فتح ندعي بقى انت من غير عقل من دعي من درجة
عند بنا هنا كابزي وني محرنا بيتسمى لتيو أبهلاي ترديكم كونوا تصفى يقبر يعني اللي باي.